dans une bonne direction. Salam alaikum. نعرہ تکبیر انجنی جی میں خالق حقیقی دنا بلند ہے بلند نا چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری دویں ہاتھ بلند کر کے حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمن تے لعنت آل محمد دشمن تے لعنت پاک سیدہ دے دشمن تے لعنت پاک سیدہ دے دشمن تے لعنت صلوات پڑھو آل محمد دی ذات بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے صلوات الحمدللہ رب العالمین المتقین و جنت للمؤمنین صلوات اشرف الانبیاء مرسلین عباس کے قدموں کو وفا چوم رہی ہے خطبہ بعد عبادت ربائی پڑھنا عباس عباس کے قدموں کو وفا چوم رہی ہے پہلو میں شجاعت کھڑی جھوم پہلو میں شجاعت کھڑی جھوم رہی ہے اس تو جلدی اور میں کر بھی نہیں سکتا کوئی گل کوئی کچھ نہیں تھی قصیدہ شاید ہی کوئی پڑھا تو اس کے بعد ایک دو بند کیسی تو بانی ہے تو ساڑھا گارے چنگے میں اس باندھا حق پڑھ دے مہمان قصیدہ بغیر تشریح و توضیح دے میں قصیدہ شروع کرنا سارا دل ہے پڑا ایک نعرہ سنو پیر علی دے کرو یا علی دا ورد کرو ہاتھ بلند کر کے
سہرات وچ ایک پرندہ مولا نو نظر آیا, مولا نے ہتھ ہلی پچایا, فرمایا تیرا کیویں گزارا کر, مولا تہاڈی ہتھیلی تے وعدہ پوچھ دیو کیویں گزارا, مولا فرمایا ایتھے جو سہرا ہے, ایتھے جو سہرا ہے کھانا پانی چڑھے کوئی نہیں, کیویں گزارا پے کرن, پرندے نے مولا علی دے مخاطب ہو کے جڑی گل کیتی, پرندہ آندا ہے نام تیرے دی تسبیح پڑھدا, نام تیرے دی تسبیح پڑھدا, بھبنا لگدی نا پاس لگدی ہے میرے دشمن تے کردا لعنت, تیرے دشمن تے کردا لعنت, موت میں کوئی دور لگدی ہے تیرا دیدار کیتے مالا بابا کیتے, تیرا دیدار کیتے مالا بابا کیتے, کتنا میرا بلند ستارہ ہے یا علی, ایک شعر حکم بسم اللہ, ایک میں جلدی جلدی حکم پورا کرنا, اے ادب دے جا بیجا تے کیتی وفا, بیجا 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 ادب دے جا بیجا تے کیتی وفا,
اس غم دے علاوہ دنیا دے کوئی غم نہ دیکھو. ہر گھر دا دستور ہے اللہ اس گھر دے وچ ایک ایسا بندہ پیدا کرندا ہے جس تے سارے گھر والے کو ناز ہے. کہیں نو چاچے تے ناز، کہیں نو بابے تے ناز، کہیں نو بھرا تے ناز. اگر خدا نہ کرے اس تے کوئی مشکل آ جائے تو سارے گھر دے نہیں دسے، کلیا پریشان ہوندا ہے، کلیا رہندا ہے کہ میں جو روسا سارے گھر والے روسا پریشان ہو سا. امام حسن بادشاہ دی شہادت تو بعد حسین بادشاہ دور جنگل چ منج رو میں دھیڑ تو برا دی رونی اکھی چھپتی ہیں رو بے امامت دی وجہ تو نہیں. ایک دن جو زیادہ رونے نا بھیڑ سامنے یا دی حسین میں تیرے آدھی بھائیوال نہیں حسین تو کلے کیوں من کر رونا ہے. امام فرمیندن بھیڑ پوچھے تا سون میں ایک تار دے جڑا میں کروں بی بی ادی کیڑا اگر تیرا درد جڑا ہے نان محمد دا درد ہے تو واتوی میں تیرے آتی بے والا. حسین تو مردہ میں میں مستور آمی جس لئے میرا نانا گھارے چاند ہے من علیہ دا گجرج گنمین دے میرے ساتھ تو چادر لہا کے سر چم دے انتے رون دے میں آدھی ہم نانا رون دے کیوں آدھر رون دے اس واسطے ہاں میں ٹوڑ بنجڑے ہیں میں کھول بنجڑے. اگر نان محمد دا درد ہے تو وقت بھی میں تیرے آدھی بھائیوال ہے بھیڑ اس تو زیادہ درد بی بی آدھی ماں بطول دا درد ہے. حسین تو پترہ میں میں دھی ہوں حسین اپنے ہتھاں دنال میں زخمی پاسے سے پٹیاں بندی رہی ہیں. اگر ماں دا درد ہے وقت بھی میں تیرے آدھی بھائیوال ہے بھیڑ اس تو زیادہ درد حسن برا دا درد ہے تو حسین میں جگر تو ٹکڑے ہتھوں پہ جلیں دی رہی ہیں. حسن تو حسن تو سے جنازہ گھن کے واپس ولے میں اپنے ہتھ دنال تیر چھکے بھیڑ اس تو زیادہ درد باب علی دا درد ہے بے شک کہنا تے چنی کہیں دا بابا نہائی جی میں تیرے لیکن حسین گھٹ پیاری میں نہیں کوئی حسین جی اگر دا باب علی دا درد ہے واتوی میں تیرے آدھی بھائیوال نہیں بھیڑ اس تو زیادہ درد آدھی اوکے ہے درد جڑا میرے ہوندے تے کو روندے ہیں. امام رنن ترو کیا دن ہے کہا کہ میں جڑے تیرے نانے دے دیر میں پامال کرنا چاہتا بی بی آدھی کیوں بیڑو حلال نو حرام کرندے ہیں حرام نو حلال کرندے بی بی آدھی وضاحت کر امام فرمائے دن نر روا او آدھے بھیڑ تے بھرا دا نکاح جائز ہے. جس ویل امام اکھے نے بھیڑ تے بھرا دا نکاح جائز ہے انہیں چادر ساتھ رکھ کیا دی حسین دیکھ دن میں برکہ شریعت دا پائی کھڑی ہیں انہوں توڑ ادھن ولسے ہیں جدا بھیڑ بھیڑو سی بھرا بھرا ہو سی یہ گلہ پہ ہوں جائیں جب علی دا قاسد ہے مولا نے خط پیش کیتا ہے چھوڑے دا پیان مولا فرمایا تو ٹور بنج میں آوے سے نماز مغربین تو فارغ ہو کے نانے دا آسا نانے دی نالین نانے دی ابا پاک میرے امام میں اس بھیڑ دے درمیانہ کھڑن حسرت بھری نگاہ دنال گھر دے بیٹھے کیونکہ اپنے دور دے محمد دی حویلی چالی گھر ہے دروازہ ہے کئی میری سین پوچھیا حسین دروازہ کدا کھل سی حسین فرما دینا بھیڑ نہ روا جدن کھل گیا میں تے اثر ہون بنی بھیڑ نہ روا اس کھل بنجنے اثر ہون بنجنے حسرت بھری نگاہ دنال اپنے بیڑ دے وچ کھلو کے گھر تو دیکھ رہے جدید پہ یہ پاکاں دی پاک دائی دی اٹھائیں جی تسان مسلح عبادت تے بیٹھے آدن سین دھرا کی دائیں پڑے آوین دے میری سین جلدی دے نال ڈیڑھ ہی دے موڑ دے اندروا کی دھرا دا دامن نپس آدھی حسین کے نمین بھیڑ میں دربار بی بی ادھی حسین کے لیے تو میں نہیں حسین میں تو دربارہ دی دری ہوئی حسین ہی میں لگات دے میں تو نکلے ہیں نہیں منجن دے پتہ نہیں کتنا مانے مالا باستے میری سین گال حسین بادشاہ لوگ کریں دی عباس برا دے حجرے دے
ਜਿਵੇਂ ਜੋ ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ ਦੀ ਦੀਦ ਪਈ ਹੈ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਕੀ ਆ ਜੀ ਸਰਦਾਰ ਤੁਸੀਂ ਪੁੱਤਰ ਨੂੰ ਪਿਆਰ ਪੇ ਕਰਨ ਦਿਓ ਉਹਦੇ ਭੈਣ ਭਰਾ ਰੋਂਦੇ ਖੜੇ ਨੇ ਅਬਾਸ ਮਾਂ ਨੇ ਇਤਨੀ ਜਲਦੀ ਚ ਦੌੜਨ ਦੀ ਮਦੀਨੇ ਦੀ ਧਰਤੀ ਹੱਲੀ ਸਾਰੇ ਜਵਾਨਾਂ ਨੇ ਬਣੀ ਹਾਸ਼ਿਮ ਤਲਵਾਰਾਂ ਲੈ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਅਬਾਸ ਨੂੰ ਆਂਦਾ ਡਿੱਠਾ ਸੀ ਭਰਾ ਦਾ ਦਮਨ ਛੋੜ ਦਿੱਤਾ ਸੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਨੂੰ ਬੇਸ਼ੱਕ ਟਰਵਨ ਔਰ ਵੇਖ ਲਓ ਮੇਰਾ ਮਾਣ ਆ ਗਿਆ ਹੁਸੈਨ ਬੇਸ਼ੱਕ ਟਰਵਨ ਮੇਰਾ ਅਬਾਸ ਆ ਗਿਆ ਜਿਸ ਵੇਲੇ ਮੈਂ ਅਬਾਸ ਨੂੰ ਵੇਖੀ ਮੇਰੀ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਤੱਕ ਨਹੀਂ ਪਾਉਂਦੀ ਅਬਾਸ ਮਤਲਬ ਕੋਲ ਹੈ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾਇਆ ਮੇਰੀ ਸੈਣ ਫਿਰ ਮੈਨੂੰ ਅਬਾਸ ਹੁਸੈਨ ਨੂੰ ਅੱਜ ਸਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਪੈਰਾਂ ਤੇ ਦੇਖ ਸੈਣ ਮੈਂ ਤਾਂ ਰੋਜ਼ ਤਬਾਫ ਕਰਾਂਗਾ ਬੀਬੀ ਦੀ ਅੱਗੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਦੇ ਦਾਂਵੇਂ ਅੱਜ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਦੇ ਅਬਾਸ ਮਤਲਬ ਨੇ ਰੱਜ ਕੇ ਡਿੱਠੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਦਸਾਂ ਮੈਂ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਬੀਬੀ ਦੀ ਜਿਵੇਂ ਬੇਦਾਗ ਦੇ ਨੂੰ ਤੇ ਇਹ ਬੇਦਾਗ ਕਿਸ ਤੁਰ ਪਏ ਅੱਗੇ ਅੱਗੇ ਹੁਸੈਨ ਪਾਸ਼ਾ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਮੌਲਾ ਅਬਾਸ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਜਵਾਨਾਂ ਨੇ ਬਣੀ ਹਾਸ਼ਿਮ ਵਲੀ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ ਦਰਬਾਰ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ ਇਮਾਮ ਫਰਮਾਨ ਮੇਰੇ ਪੱਤ ਬਿਰਾਜ ਕੋਈ ਰੁਕ ਨਾ ਮੈਨੂੰ ਉਸ ਕੱਲੇ ਨੂੰ ਯਾਦ ਕੀਤਾ ਮੈਂ ਕੱਲਿਆ ਮੈਨੂੰ ਇਮਾਮ ਆਖਿਆ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਬਿਰਾਜ ਤਾਈ ਰੁਕ ਮੈਨੂੰ ਚੰਦ ਕਦਮ ਇਮਾਮ ਨੇ ਚੈਨੀਆ ਪਿੱਛੋਂ ਕਦਮਾਂ ਦੀ ਆਟ ਆਈ ਮੁੜ ਕੇ ਡਿੱਠਾ ਦਾਬਾਸ ਆਦਨ ਅਬਾਸ ਤੇ ਮੇਰੇ ਹੁਕਮ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਦਾ ਮੌਲਾ ਤੁਸਾਂ ਪੁੱਤਰਾ ਤੇ ਬਿਰਾਵਾਂ ਨੂੰ ਰੋਕਿਆ ਨਾ ਪੁੱਤ ਸਰਦਾਰਾਂ ਦੇ ਨਾਲ ਵਹਿਨੇ ਮੌਲਾ ਮੈਂ ਤੇ ਤੇਰਾ ਨੌਕਰ ਜਿਸ ਵੇਲੇ ਅਬਾਸ ਆਖਿਆ ਮੌਲਾ ਮੈਂ ਤੇ ਤੇਰਾ ਨੌਕਰ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਾ ਕੇ ਅੱਜ ਨਾ ਲਗਾਵਾ ਹੈ ਤੂੰ ਮੇਰਾ ਵੀਰ ਹੈ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਤਸਵੀਰ ਬਸ ਤੇ ਕਹਿ ਆਖਿਆ ਜੇ ਤੂੰ ਨੌਕਰ ਤੂੰ ਤਾਂ ਮੇਰਾ ਵੀਰ ਹੈ ਅਬਾਸ ਉਸ ਮੈਨੂੰ ਇਕੱਲੇ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਅਗਰ ਮੇਰੇ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਖਿਲਾਫ ਕੋਈ ਗੱਲ ਹੋਈ ਤੇ ਮੈਂ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਬੁਲੰਦ ਕਰੇ ਸਾਂ ਅੱਜ ਹੁਸੈਨ ਇਜਾਜ਼ਤ ਪੇ ਦਿੰਦੇ ਦਰਵਾਜ਼ਾ ਉਡਾ ਚ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਰਬਾਰ ਦਾਖਲ ਹਨ ਸਿਪਾਹੀ ਕੁੰਡੀ ਲਾਈਏ ਅਲੀ ਅਕਬਰ ਚਾਚੇ ਅਬਾਸ ਦੇ ਕੰਨ ਨਾਲ ਚਾਚਾ ਸਿਪਾਹੀ ਕੁੰਡੀ ਕਿਉਂ ਲਾਈ ਚਾਚਾ ਇਹਨਾਂ ਦੀ ਨੀਅਤ ਠੀਕ ਕੋਈ ਨਹੀਂ ਅਕਬਰ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮ ਕੇ ਆਦਨ ਅਕਬਰ ਲਾਲ ਘਬਰਾ ਨਹੀਂ ਅੱਜ ਤੇਰੇ ਚਾਚੇ ਦੇ ਹੱਥ ਆਜ਼ਾਦ ਨੇ ਇਹ ਦਰਵਾਜ਼ਾ ਕੋਈ ਖੈਬਰ ਤੋਂ ਭਾਰੀ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦਰਬਾਰੀ ਚੈਨਸ ਕਮੀਨੇ ਨੇ ਕੁਰਸੀ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਮਾਂ ਬਹਿ ਗਏ ਇਸ ਖਤ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਯਜ਼ੀਦ ਦੀ ਤਰਫ ਆਇਆ ਜੋ ਹੁਸੈਨ ਬੇਅਤ ਕਰੇ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਵਰਨਾ ਸਰ ਕਲਮ ਕਰਾ ਕੇ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਚ ਇਮਾਮ ਨੇ ਇਨਕਾਰ ਕੀਤੇ ਮਾਂ ਫਰਮਾਨ ਮੁਝ ਜੈਸਾ ਉਸ ਜੈਸੇ ਦੀ ਬੇਅਤ ਨਹੀਂ ਕਰਦਾ ਇੱਕ ਵਿੱਚ ਬੈਠੇ ਕੁੱਤੇ ਦਾ ਬੱਚਾ ਮਿਰਮਾਨ ਇਸ ਵੁਜ਼ੂ ਕਰਨ ਦੀ ਜਾਤ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਹੈ ਇਹ ਅਦਾ ਭੁੱਲਦਾ ਪਿਆ ਵਲੀਦ ਹੁਣ ਭੁੱਲਦਾ ਪਿਆ ਹੁਸੈਨ ਤਨਹਾਈ ਇਹਦਾ ਸਰ ਕਲਮ ਕਰ ਲੈ ਵਤੀਂਦਾ ਬਾਸ ਬਿਰਾਏ ਹੁਸੈਨ ਮੌਲਦ ਫਸ ਦੇ ਕਦਨ ਮੇਰੇ